салом бинандагони арҷманд, имрӯз чоршанбе 22 май аст. барномаи хабарию таҳлилии радиои озодиро мебинед ки бо заҳмати ҳамкорони мо дар Тоҷикистон ва Прага таҳия шудааст. ҳоло шуморо бо мавзӯъҳои асосии ин барнома шинос мекунем. то 65 000 сомонӣ ҷарима барои фурӯхтану пӯшидани либоси ба истилоҳ бегона. парлумони Тоҷикистон аз ин роҳ назоратро бар либоси занона сахттар мекунад. چی خیلی که دادیل من مخفیم هم چیزا میپوشم. هر آدم با خواست دیل خودش لباس میپوشه. 10 سال زندان به یک ساکن تاجیکستان. میلیون ها سامانی مردم چی شد؟ دعواگران از سرنوشت پولشان نگرانند. وای تنها نبود. وای 3 نفری دیگه با مردکو قطعشون بودن. در بریتانیا راهی نو پیشرفته табобати мушкили ношунавоиро кашф карданд ки умеде барои дармони бисёр кӯдакон хоҳад шуд. дар Тоҷикистон парлумон пӯшидани либоси ба истилоҳ бегона ба фарҳанги миллиро манъ карду ҷарима таъин намуд. тағйирот ба қонун оид ба танзими ҷашну маросимҳо ҳафтаи гузашта қабул карда шуд. акнун ба Тоҷикистон ворид кардану фурӯхтан ва дар ҷойҳои ҷамъиятӣ пӯшидани ба истилоҳ либосҳои бегона манъ шудааст. ҳарчанд дар қонун мушаххас гуфта нашудааст ки либоси бегона чӣ аст, бо нигоҳ ба таҳаввулоти гузашта бисёриҳо дарк мекунанд ки гап дар бораи сатру ҳиҷоб аст. гузориши Иршод Сулаймонӣ ва Амир Исоев. аз 8000 то 65000 сомонӣ ҷарима барои воридот, фурӯш, тарғиби либосҳои ба фарҳанги миллӣ бегона, инчунин дар ҷойҳои ҷамъиятӣ пӯшидани чунин либосҳо. инро моддаи 18 тарҳи нави қонун дар бораи танзими ҷашну маросим дар ҷумҳурии Тоҷикистон пешбинӣ мекунад. тарҳро 8 май вакилони маҷлиси намояндагон пазируфтанд. меъёри манъкунанда вуҷуд дорад. طبق ضوابط ماده 481 دیگر کردار و دیگر حقوق ویرانکنی مأموری هنگام رعایت نکردن طلبات قانونگذاری جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم کردار حقوق ویرانکنی مأموری پیشنهاد شده است. این منع شدگی است خلاص. در مجموع برای رعایت نکردن طلبات این قانون برای شخصان واقعی 7920 و برای شخصان منصبدار 39600 سامانی جریمه پیش بینی میکند. در یک ویدیویی که روزهای اخیر در شبکه‌های اجتماعی دست به دست می شود که ظاهراً در درآمدگاه یکی از بیمارخانه‌ها است، مسئولان به زنهای سطر و حجاب پوش میگویند که با این لباس 3500 سامانی جریمه می شوند. بگیله قفانت سیونی مزور پول انجام میوی. هرچند طرح نوی تغییر و الوه‌ها بعد تایید اعضای مجلس ملی و امضای آن از سوی رئیس جمهور اعتبار حقوقی پیدا میکند، ولی از حال شهروندان را برای اجرای آن مجبور میکند. اما این قانون و قانونگذاری دیگر تاجیکستان مقرر نکرده است که منظور از لباسهای با فرهنگ ملی بیگانه چیست. لباس ملی ما هر وقت تغییر می‌یافت و الیمنت‌های گوناگونی وارد می‌شدند. در زمان شوروی مثلا الیمنت‌های روسی. حاضر من اروپا روم مثلا یک روز ملی میپوشم، روز دیگر اروپایی. انا چیز یعنی آزادی در لباس پوشی نیز بسیار مهم. لیکن این معنی ندارد که همین قاعده باشد، یعنی که قانون باشد که من از همین لباس بیرون نبرم. خنده آور. کارشناسان میگویند ظاهراً منظور قانون از لباس ملی پوشش زنها است. هرچند در خود قانون اشاره به این نیست. از سوی دیگر در تاجیکستان اندیشه یکسان در مورد لباس ملی وجود ندارد. اصلا لباس ملی از لباس اروپایی فرقیتش در آن است که در لباس ملی نقش و نگار تاجیکی داخل کرده شده است. به همین خاطر فرقیت اروپایی از لباس ملی در همین نقش و نگار می باشد. از اروپایی فرقیتش در همین است که باید لباس ملی نه کوتاه باشد و نه به آستین و به باشد. برخی ساکنان میگویند برایشان پوشیدن لباس موافق ذوقشان راحت‌تر است. اما بسیارتر میخوام که حاضر به منیتر پیشم. های حجاب سطح برای زن تاجیک هم خیلی است که برای پیشی برش هم محکم کردن. یا خیلیش سطح میبندن ای حد بیش بیکورای بده و خیلی سطح زن تاجیک در زیبنده نیست. چی خیلی که دادیل من مخفیم هم چیزا میپوشم. هر آدم با خواست دیل خودش لباس میپوشه.
چندی از ساکنان دوشنبه شکایت دارند که میلیون ها سامانی آنها را زن با وعده تجارت از خود کرده برنگردانده است. به قول جبردیدگان آنها با زلفیه ربی و نامزن تجارت داشتند و در مدت کوتاه $10,000 را از دست دادند. این زن را برای قلابی به 10 سال زندان محکوم کردند، ولی سرنوشت پولهای جبردیده ها معلوم نیست چی می شود. گزارش الشیر ظریفی و برات یوسفی در همین باره است. шикояти дастаҷамонаи шаҳрвандон сабаб шуд ки як зани ба гуфтаи худаш соҳибкор ба 10 соли зиндон маҳкум гардад. онҳо шикоят карданд ки зулфия рабиева бо фиреб маблағҳои калони ин сокинонро ба ваъдаи тиҷорат ва даромади чандбаробар аз худ кардааст. дар маҷмӯъ 8 миллион ҳама аудит вай кардагӣ 8 миллион сомон фақат 2 миллион сомон. пеш аями фанду фиребҳо шумо дар пештар занака мешинохтед? Не, намешинохтам. ба гуфтаи ин ҷабрдида зулфия рабиева бо ҳамин роҳ сармояи беш аз 30 нафари дигарро гирифта барнагардонидааст. баъзе аз ҷабрдидаҳо мегӯянд ин зан наметавонист ба танҳоӣ ва бепуштибонӣ чунин кореро анҷом диҳад. Судьяда мега ма танҳо будам, амода мега ки ма одам доштам. Вақти ва време ами рабу кор кардан мудавайда вай танҳо набуд. Вай 3 нафари дига бо мардаку қатишон буданд. Ба телефон вақти гап мезадем вай мегуфт ки ма офис даем вай даем. Ҳамчунин нахе овоз мардаку мебромад. Даже вай ягон проблема мешид вай иҷозат мепурсид ай вайо ки ҳамин кори ҳаминоя ма анами вақта ҳал кунам ё не. Вайо ки иҷозат медодан ана нам решила эта проблема. мавлуда раҳматуллоева иддао дорад ки маҳкумшуда зулфия рабиева наздики 3 миллион сомонӣ ӯро барнагардонидааст. бо гузашти тақрибан 6 моҳ аз эълони ҳукми зулфия рабиева ҷабрдидаҳо наметавонанд пули худро пас гиранд. онҳо барои ҳалли ин мушкилашон ба мақомот аз ҷумла додситони кулли тоҷикистон, дастгоҳи раисҷумҳур, вазорати умури дохилӣ муроҷиат карданд. дар қарори додгоҳ омадааст гуноҳи маҳкумшуда собит шуда ва худи ӯ низ ба кирдораш иқрор гаштааст. вакили дифои ҷониби маҳкумшуда мегӯяд барои баргардонидани пули ҷабрдидаҳо нафари зери ҳимояташ бояд дар озодӣ бошад. рабия зулфия гуфт ки ман заказ кардам бор маблағ равон кардам дига на боромад на пул проблема шидаги гуфт амин масъалаи дода гирифтошонда бо кадом аму ҷое ки бор заказ мекунай магазино айҷо амуда камтар вақт дар кор ки амо нега бартараф шава ино дига ҷабрдидаҳо тоқат накардан. намедонам тақдири маблағҳо ё чӣ мешавад. дар гузашта чанд шеваи фиреби аҳолӣ ифшо шудааст ки калонтарини онҳо бо номи муҳра бизнес маъруф гашт. бо вуҷуди он ки ҳар дафъа мардум огоҳ карда мешаванд ки аз пайи даромади боварнакарданӣ ва осон фиреб нахӯранд, чунин ҳодисаҳо бозу боз рӯй медиҳанд. در ولایت ختلان گروهی از زندانیان هستند که بعد رهایی از مؤسسه اصلاحی اقبالشان بلندی کرده است و صاحب کار شدند و به زندگی معمولی برگشتند. دولتعلی مومینوف یکی از آنهاست و توانسته است بعد بیرون آمدن از پس پنجره به زندگیش سر و سامان بخشد و به دیگران هم دست یاری دراز کند. اما کاری نه همه زندانیان سابق در تاجیکستان بعد رهایی قرار میگیرد. همکارم کیومرسیاتا گزارش میدهد. دولتعلی مومینوف ساکنی 54 ساله دهه آرزو در ناحیه کوشانیان بیشتری وقتش را در همین کارگاه با ساختن اسباب ضروری برای کشاورزی سپری می کند. سال 2012 و یک سال بعد از ادای حکم زندان این کارگاه را باز کرد. روزهای اول آزادی و هنگام جستجوی کار پاسخهای ناامید کننده می گرفت. خودم که بعد از محبس راندم سودا کردم سگ همراهت گپ نمیزد. برای مشکلی که خودم گذاشتگی بودم حرکت دیگه بعد دیگران یاردم دیم که برای خیلی مثلا متهم یا سرخم پیش هر کس محتاج هیچ کس نباشد. کارگاهی که دولتعلی رهبری میکند بزرگ نیست ولی همچون صاحبکار اجتماعی گاهی به هم تقدیران خودش کمک میرساند. میام اینا به نظر نفرهایی که مثلا آزاد میشوند میخوان از پیش زندگی باشن و کشاورزی مشغولن اسباب بعض اکثریتشون قرض میتیم یاردم میتیم بعضی‌هاش یک تاجر همین خیلی هم طوفان یا برای جای
یاردم میدیم با شرطی که استفاده برده کار کنه. به خود دولتعلی سازمان اداره حقوق انسان و رعایت قانونیت کمک کرد، آموزش داد و برای کار اسباب کفشیرگری داد. همراه او 7 زندانی سابق دیگر از جمله زنان هستند. در یک سال آخر به بخش خطلانی اداره حقوق انسان و رعایت قانونیت 50 محبوس سابق برای کمک جهت تهیه حجت‌ها، بیکاری و مشکل دیگر مراجعت کردند. 2-3 تا من از محبس گذاشته که هم کار گفته که و یا ملکه که کار میکنن این کس به معاش میتید. این هم یک طرح خوب است. دولتعلی شاید یکی از زندانیان سابق است که طالعش بلندی کرده است و کار یافته و به زندگی معمولی برگشته است. هزاران نفر از زندانیان دیگری هستند که بعد از ادای حکم کار نمی‌یابند و حادثه های بود است که بر قصدانه جنایت کردند تا دوباره به زندان برگردند و جای خواب و نان برای خوردن داشته باشند. معالجه ژنتیکی حسی شنوا. پاره از گزارش خیلی خوبی همکاران ما را شنیده. در بریتانیا تخمینا نیم سال بعد از عملیات آزمایشی ژنتیکی حس شنوایی یک کودک برقرار شده است. او دیگر به استفاده دستگاه تحکیم صدا نیاز ندارد. طبیبان از نتیجه کارشان خوشحال بودند. امیدوارند که این راه طبابت حس شنوایی هزارها شخص نیازمند را برقرار کرده می تواند. تفصیلات در گزارش شهلای گلخواجه. معالجه ژنتیکی حس شنوایی یک کودک را برقرار کرده است. خدمات ملی بهداشت بریتانیا اطلاع می‌دهد که اوپال سندی از حس شنوایی کاملا محروم به دنیا آمده بود. خدمات می‌افزاید او جوانترین بیماری میباشد که به شرافت استفاده اصول آزمایشی شفا یافته است. مادر اوپال تاکید می‌کند که اولین نشانه‌های پیدایش حس سامیه دخترش بعد 24 هفته معالجه ظهور نمود. با فکرم به ما امکانی نادری طبابت داده شد که به سلامتی دخترمان تهدید و یا ضرر نمی رساند. با فکرم صرف نظر از مشکلی های فرزندان بسیاری از والدان می خواهند که به آنها نیز چنین امکانی معالجه اطفال داده شود. ارزش دارد. بله، من در کار بودم که به من پیام فرستادی و خبر دادی بهبود مشاهده کرده ای. من گفتم شاید تصادف باشد و اوپال به یگان چیز دیگر عکس العمل نشان داده باشد. وقتی به خانه آمدم اولین کاری که کردم جهاز تقویت صدا را از گوش دخترم بیرون کردم. پروفسور منوهان بانس جراح گوش در شفاخانه اسپایر کمبریج لی میگوید استفاده این اصول معالجه ژنتیکی برای درمان بیماری‌های مختلف کودکانه که باعث از دست دادن حس شنوایی می‌گردند کمک بزرگ می‌رساند. ما عملاً حس شنوایی را برقرار می‌کنیم. ما ضرورت جای دادن جهاز تحکیم دهنده آواز که باید هر سری چند وقت وصل کرده شود نخواهیم داشت. اکنون سوال شاید این باشد که کی این اصول آزمایشی طبابت مردمی ناشنوا برای بیماران در دیگر گوشه و کنار عالم دسترس خواهد شد. و یک خبر دیگر، امروز 3 دولت اروپایی، نروژ، ایرلندیا و اسپانیا دولت فلسطین را به رسمیت شناختند. این تحولات تاریخی بلافاصله مورد محکومیت اسرائیل و استقبال فلسطینی ها شد. اسرائیل سفیرانش را از نروژ، ایرلندیا و اسپانیا فراخواند. اعلان اعتراف دولت فلسطین یک پای دیگر نشر شد. اول شده نخست وزیر نروژ یوناس گورستوره گفت بدون این اعتراف صلح در خاورمیانه ناممکن است. قرار رسمی درباره به رسمیت شناختن دولت فلسطین 28 می به اجرا می درآید. از 193 دولت عضو سازمان ملل متحد 138 کشور استقلالیت دولت فلسطین را اعتراف کردند. تاجیکستان از سال 1992 با دولت فلسطین مناسبت‌های دیپلماتی برقرار کرده است و آگوست پارسال در دوشنبه سفارت دولت فلسطین باز شد. نشر امروزه اخبار آزادی با همین به آخر میرسد. تشکر که تا این لحظه ها با ما بودید. ولی خبر و ویدیوهای بیشتر را می توانید هر وقت در وبسایت ما azadi.org دسترس کنید. اینچنین به صحیفه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، تیک تاک و نکلاسلیک وارد شوید. اگر شما هم خبری دارید می توانید به ما فرستید. خدا نگهدار شما.